جا صحابه موجود. او مريد سولنگيء وارا، جناب ابوبڪر صديق موجود، جناب فاروق اعظم موجود، جناب عثمان ذوالنورين موجود، منهنجو مرشد علي موجود. الله اڪبر ڪبيرا، منهنجي سائين اعلان ڪيو، او منهنجا صحابي هو، هاڻي الله جي رستي ۾ نڪرڻو آ، الله جي رستي ۾ جهاد ڪرڻو آ، الله جي رستي ۾ پنهنجو مال به قربان ڪرڻو آ، الله جي رستي ۾ پنهنجي جان به قربان ڪرڻي آ. قربان وڃان مديني جي مير جي صحابه تان. صحابه جواب ڏنو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم. او اسان جا سائين، اسان جو ابو توهان تي قربان، اسان جي امان توهان تي قربان، سائين اسان جون جانيون حاضر هن، سائين توهان جو حڪم ٿيندو توهان جي اڳيان هلنداسين، توهان جو حڪم ٿيندو توهان جي پويان وڙهنداسين، توهان جو حڪم ٿيندو توهان جي سڄي وڙهنداسين، سائين توهان جو اشارو ٿيندو توهان جي کٻي وڙهنداسين، سائين جيسيتائين جسم ۾ جان آ، رت جو آخري قطرو موجود آ، اسلام جي سربلنديء جي لاء وڙهندا رهنداسين. ماڏي توجه ڪجانء، جڏهن بدر جي ميدان ۾ رب مسلمانن کي فتح ڏني، ڪفر ذليل ٿيو، ڪفر خوار ٿيو، ڪافر جهنم پهچا، رب مسلمانن کي فتح ڏني، ڪافر ڀڄڻ لڳا. حضرت مصعب بن عمير رضي الله تعالٰي عنه منهنجي سائين جو پيارو صحابي آ، منهنجي سائين جو جان نثار آ، آمنه جي لال جو وفادار آ، حضرت بلال به موجود، ڪافرن کي پڪڙي پيو، حضرت مصعب به موجود، ڪافرن کي پڪڙي پيو، حضرت مصعب حضرت بلال کي آوازو ڏنو، يا بلال، يا بلال، يا بلال، حضرت بلال جيء سان جواب ڏنو، مصعب خير ته آهي، ڇو ٿو سڏي، مصعب خير ته آهي، ڇو ٿو آوازو ڏي، حضرت مصعب چوڻ لڳو، او بلال، تنهنجي سامهون اهو ڪافر ٿو وڃي، ان کي پڪڙجانء، او بلال، ان کي پڪڙجانء، او بلال، ان کي ليٽائجانء، او بلال، ان کي دسجانء، او بلال، ان جي هٿن کي ٻڌجانء. الله اڪبر ڪبيرا، حضرت بلال ان ڪافر کي پڪڙيو، ان ڪافر کي ليٽائين، ان جي هٿن کي ٻڌڻ لڳو. اهو ڪافر حضرت مصعب بن عمير جو سڳو ڀاء هو. اهو ڪافر حضرت مصعب جو ڀاء حضرت عمير کي چوڻ لڳو، انت يا اخي، انت يا اخي، انت يا اخي، او مصعب تون ته منهنجو ڀاء آ، او مصعب تون ته منهنجو سڳو ڀاء آ، او مصعب هڪ ابي جي اولاد هو، هڪ ابي جا ٻچا هو، او مصعب هڪ ابي جا پٽ هو، تون ڪيئن ٿو بلال کي چئين مون کي ٻڌي، او مريد ماڇيء وارا تڙپي پئجان، حضرت مصعب جي جواب تان قربان وڃان، چوڻ لڳو چپ ڪر او الله جا ٻانها، چپ ڪر او الله جا ٻانها، چپ ڪر منهنجو ڀاء تون ناهين، ڇو ته تون مديني جي مير جو غدار آن، منهنجو ڀاء اهو بلال آ جيڪو توکي دسيون تنهنجي سيني تي چڙهيو ويٺو آ. حضرت سعد بن ابي وقاص رضي الله تعالٰي عنه او مريد ماڇيء وارا جڏهن حضرت سعد مديني جي مير جي غلاميء کي قبول ڪيو، گهر وارن کي خبر ناهي، علم ناهي ته سعد مسلمان ٿي ويو. جڏهن حضرت سعد جي اما کي خبر پئي، منهنجو ٻچو پنهنجو دين ڇڏي ويو، مذهب ڇڏي ويو، بتن کي ڇڏي ويو، وڃي ڪري مديني جي مير جي هٿن تي بيعت ڪئي اٿئي، آمنه جي لال جي غلاميء کي قبول ڪيو اٿئي. الله اڪبر! حضرت سعد جي اما بک هڙتال تي ويهي رهي، کائڻ ڇڏي ڏنئي، پيئڻ ڇڏي ڏنئي. حضرت سعد گهر آيو، اما کائين ڇو نٿي؟ اما پيئين ڇو نٿي؟ ڇا مسئلو آ؟ او منهنجي اما ڇا ڳالهه آ؟ توجه ڪجانء مريد سولنگيء وارا. اما چوڻ لڳي، سعد مون کي خبر پئي آ، پنهنجي دين کي ڇڏي ويو آن، پنهنجي مذهب کي ڇڏي ويو آن، تون محمد عبدالله جي پٽ جي هٿن تي بيعت ڪري ان جو غلام. بڻجي ويو آ. واه سعد، تنهنجي شان جو ڪير مقابلو ڪندو، مان جو ڪير مقابلو ڪندو، مرتبي جو ڪير مقابلو ڪندو، فضيلت جو ڪير مقابلو ڪندو. الله اڪبر. حضرت سعد چوڻ لڳو، اما توکي صحيح خبر پئي آ، اما توکي صحيح معلومات ملي آ، اما مان محمد رسول الله جي هٿن تي بيعت ڪري پنهنجي سائين جي غلامي کي قبول ڪيو آ. او اما، هاڻي لات جي سامهون نه جهڪندم، منات جي سامهون نه جهڪندم، عزيٰ جي سامهون نه جهڪندم، هبل جي سامهون نه جهڪندم، اما هاڻي سعد جهڪندو ته هڪ ڪائنات جي الله جي چوکٽ تي جهڪندو. اما مون کي پيئڻ به حرام آ، تون موٽي آ، پنهنجي مذهب تي موٽي آ، پنهنجي دين تي موٽي آ. حضرت سعد واهه جا جملا شاماري توجه ڪجانء. حضرت سعد چوڻ لڳو، اما تنهنجو منهنجو ساٿ دنيا جا چار ڏينهن. ابا زندگي چار ڏينهن آهي. ابا مرڻو آ نه. متان ڪنهن کي ڪنهن پير جي دعا هجي هميشه زنده رهي. ها سائين ڪوئي به ماڻهو ڪونهي. مان ساٿين کي چوندو آهيان ابا پير ڇا دعا ڏيندا پير پاڻ پينچر لڳا پيا آهن. ها سائين نالا کڻ مان چڱا ڀلا ڪاوڙجي پوندا الله سو. جيڪا پير تنهنجي پڄائين ٿا تنهنجي چوڻ جي مطابق. جيڪا پير تنهنجي پڄائين ٿا انهن پيرن کي چئو نه پنهنجو علاج ته ڪن نه کٽ تان اٿي به ڪونه ٿا سگهن گهمي به ڪونه ٿا سگهن چڱن ڀلن پيرن کي الله جو قسم پيمپر پاتل آهن بابا. ها سائين مريد ماڇي وارا زندگي چار ڏينهن تئي الله جو قسم موحد بڻج مشرڪ نه بڻججانء جيڪڏهن شرڪ ڪيو ٿئي رب جي در تي موٽي آ توبه ڪر استغفار ڪر رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪر سمورو جهان فاني ٿئي رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو چئي ٿو ڪل من عليها فان ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام او دنيا وارو سمورو جهان فاني ٿو جيڪو آيو آ تنهن کي هلڻو آ جيڪو ٺهيو آ تنهن کي ڊهڻو آ جيڪو ڄايو آ تنهن کي مرڻو آ جيڪڏهن ڪنهن ذات کي بقا آهي اها الله وحده لا شريڪ له جي ذات آ. الله اڪبر ڪبيرا. حضرت سعد پنهنجي اما کي چوڻ لڳو، او اما مهرباني ڪر ماني کاء، اما پاڻي پي. اما چوڻ لڳي، سعد مون کي کائڻ به حرام آ، پيئڻ به حرام آ، جيسيتائين پنهنجي دين تي نه ٿو موٽي، پنهنجي مذهب تي نه ٿو موٽي. او مريد ماڇيء وارا، صحابه جي ايمان تي نظر ڪر. حضرت سعد چوڻ لڳو، او منهنجي اما، تنهنجو منهنجو ساٿ گهڻا ڏينهن هي، هي زندگي چار ڏينهن، اڄ ساٿ آ، سڀاڻي هجئون نه هجئون، رب ٿو ڄاڻي. او منهنجي اما، جڏهن قيامت جو ڏينهن قائم ٿيندو، نفسا نفسيء جو عالم هوندو، مون کي منهنجي سائينء فرمايو آ، مون کي منهنجي سائينء ٻڌايو آ، قيامت جي ڏينهن سوا لک نبين جي زبانن تي نفسي نفسيء جون صدائون هونديون. حضرت آدم چوندو، نفسي نفسي، حضرت نوح چوندو، نفسي نفسي، حضرت ابراهيم چوندو، نفسي نفسي، حضرت اسماعيل چوندو، نفسي نفسي، حضرت يوسف چوندو، نفسي نفسي، حضرت دائود چوندو، نفسي نفسي، حضرت موسيٰ چوندو، نفسي نفسي، حضرت عيسيٰ چوندو، نفسي نفسي، او منهنجي اما قيامت جي ڏهاڙي محشر جي ميدان ۾ نبين جي زبان تي نفسي نفسيء جون صدائون هونديون، اما انسانن جي زبانن تي نفسي نفسيء جون صدائون هونديون، اما قيامت جي ڏينهن جڏهن مان سعد تنهنجي خدمت ۾ ايندم، تون پاڻ چوندينء، نفسي نفسي، او سعد منهنجي جان ڇڏ، مون کان پري ٿي وڃ، او اما سڃاڻ کان انڪار ڪندينء، رب ڪلام مقدس ۾ فرمايو، فاذا جاءت الصاخة يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه الله اڪبر ڪبيرا اما قيامت جي ڏهاڙي جاتي مون کي اس ساڙيندي تون سائي ڏيڻ کان انڪار ڪندينء اما قيامت جي ڏهاڙي جاتي اڃ تڙپائيندي پاڻي ڍڪ پيئڻ کان انڪار ڪندينء اما قيامت جي ڏهاڙي جاتي شفاعت جي ضرورت هوندي تون مون کي پاڻ کان پري ڪندينء اما ليڪن قيامت جي ڏهاڙي آمنه جو لال امام الانبياء خاتم الانبياء. الرسل شافع روز جزا، قيامت جي ڏهاڙي مديني جي مير ٻڌايو، او سعد! پريشان نه ٿجانء، فڪرمند نه ٿجانء، غمگين نه ٿجانء، جڏهن قيامت جي ڏهاڙي تون گرميء ۾ سڙندين، توکي سائي جي ضرورت پوندي، مان محمد ڪريم توکي لواء الحمد جي سائي جي هيٺان بيهاريندس. او سعد! قيامت جي ڏهاڙي جڏهن توکي شفاعت جي ضرورت پوندي، مان محمد ڪريم تنهنجي شفاعت ڪندم. او سعد! قيامت جي ڏهاڙي جتي تون اڃ کان پريشان هوندين، مان محمد ڪريم توکي حوض ڪوثر جا جام پياريندم. تون ته سڃاڻڻ کان انڪار ڪندينء پر محبوب مدني مان سعد کي سڃاڻيندو هو. اوهان توجه آهي نه؟ اوهان تون ته سڃاڻڻ کان انڪار ڪندينء. پر محبوب مدني مان سعد کي سڃاڻيندو به، مان سعد کي سايو به ڏيندو، مان سعد جي شفاعت به ڪندو، مان سعد کي حوض ڪوثر جا جام به پياريندو. اما تون هڪڙي آن هڪڙي. رب محمد جو قسم جيڪڏهن تو جهڙيون هزارين امڙيون هجن ته به مان سعد پنهنجي آقا جي قدمن تان قربان ڪري ڇڏيان. ڏاڙهيان ته چئي ڏي سبحان الله. سبحان الله محبت آ محبت سان چئو سبحان الله. پوء مون کي هيئن چوڻ ڏي نه. الله ني زينت بخشي هي افلاڪ ڪو روشن تارون سي. جلدي واعظ ختم هو گيا محبت سان سبحان الله چوندا هلو. الله ني زينت بخشي هي افلاڪ ڪو روشن تارون سي. اسلام ني رونق پائي هي محبوب خدا ڪي يارون سي. هوتي هين خفا ڪيون سن ڪر پوڇو تو ذرا اغيارون سي. تعريف صحابه ثابت هي تعريف صحابه ثابت هي قرآن ڪي تيسون پارون سي. جڏهن صحابه مديني جي مير سان ايڏي وفاداري ڪئي ته رب فرمايو رضي الله عنهم ورضوا عنه منهنجا محبوب مان الله تنهنجي صحابه کان راضي ٿي ويم تنهنجا صحابه مان الله کان راضي ٿي ويا جڏهن صحابه ايڏي وفاداري ڪئي مديني جي مير فرمايو الله الله في اصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم مديني جي مير فرمايو، دنيا وارو مان محمد ڪريم جا سمورا صحابه الله الله ڪرڻ وارا اٿو. منهنجا صحابه مان محمد ڪريم جي وڃڻ کان پوء منهنجي صحابه کي ملامت جو نشانو نه بڻائجو، تنقيد جو نشانو نه بڻائجو. ٻڌو، جنهن شخص مان محمد ڪريم جي صحابه سان محبت ڪئي، ڄڻ ان شخص مان محمد ڪريم سان محبت ڪئي. دنيا وارو ٻڌو، جنهن شخص مان محمد ڪريم جي صحابه سان بغض رکيو جو ان شخص مان محمد ڪريم سان بغض رکيو. اٺ يا رب جي دروازي تي توبه ڪر استغفار ڪر. ڪتابن ۾ اندر اچي ٿو حضرت حذيفه رضي الله تعالٰي عنه جيڪي لقب آ صاحب سر رسول الله صلي الله عليه وسلم مديني جي مير جو رازدار به هو آمنه جي لال جو رازدان به هو. بابا توجه آهي نه مديني جي مير جي رازن کي. سمجهندو به هو ۽ آمنه جي لال جي رازن کي لڪائيندو به هو. حضرت حذيفه رضي الله تعالٰي عنه ان جي وفات کي 1100 سال گذري ويا. عراق جي سرزمين تي ان جي قبر هئي. ماري توجه ڪجان آخري ڳالهه ٿو بيان ڪيان. عراق جي سرزمين تي حضرت حذيفه جي قبر مبارڪ هئي. وفات کي 1100 سال گذري ويا. رات جو بادشاهه ستو پيو هو. خواب ۾ ڏٺئين. حضرت حذيفه چيس ته منهنجي قبر ۾ پاڻي ٿو اچي، منهنجي قبر کي توهان منتقل ڪيو ڪنهن ٻي جڳهه تي. بادشاهه بيدار ٿي ويو، اٿيو، صبح جو عالمن کي گهرايائين، عالمن کان پڇيائين ته حضرت حذيفه خواب ۾ آيو آهي، چئي ٿو منهنجي قبر ۾ پاڻي ٿو اچي. عالمن سان گڏجي آيا، قبر جو معائنو ڪيائون، قبر کي ڏٺائون، چيائين سائين اهڙو ڪو تاثرات پاڻي جا آهن ڪونه. جو خبر پئي ته پاڻي قبر جي اندر آ، اهڙي ڪا ڳالهه آهي ڪونه. موٽي آيا، شام ٿي وئي، رات ٿي، ڪتابن جي اندر اچي ٿو ته رات جو بادشاهه سميت وقت جي وڏن وڏن سمورن عالمن کي حضرت حذيفه خواب ۾ آيو. منهنجي قبر کي توهان شفٽ ڪيو، منتقل ڪيو، منهنجي قبر جي اندر پاڻي ٿو اچي. صبح ٿيو، عالم پريشان، بادشاهه پريشان، محفل لڳي، سائين ڇا ڪجي؟ آيا قبر مبارڪ تي، ٿوري قبر مبارڪ کوٽيائون، ڏٺائون ته واقعي قبر جي اندر پاڻي جو سيمو آ ۽ پاڻي قبر جي اندر وڃي ٿو. بادشاهه اعلان ڪيو ته بابا قبر. چينج ڪرڻي آ، قبر شفٽ ڪرڻي آ، جسد خاڪي کي منتقل ڪرڻو آ. فلاني تاريخ تي فلاني ٽائيم تي انشاء الله صحابي رسول حضرت حذيفه رضي الله تعالٰي عنه جي جسد خاڪي کي اتان ٻي جڳهه تي منتقل ڪنداسين. سوين نه، هزارين نه، لکين صحابه جا ديوانا پهتا. ان نيت سان 1100 سال گذري ويا آهن، من ڪنهن حضور جي صحابي جي ڪنهن هڏي مبارڪ جي زيارت ٿي وڃي، ڪفن جي ٽڪري جي زيارت ٿي وڃي، اها به وڏي سعادت آ. الله اڪبر! ان محفل ۾ انهن لکن ماڻهن ۾ هڪڙو آمريڪا جو يهودي اکين جو ڊاڪٽر به هو. يهودي هو، اکين جو ڊاڪٽر هو آمريڪا جو، اهو عراق آيل هو، ان کي جو خبر پئي جي ڏسان ڀلا مان به حضور جا صحابين جا قصا ڏاڍا ٻڌا آهن، مان به ڏسان موقعو مليو آ، وري توجه ڪجانء. وقت آيو، تاريخ آئي، حضرت حذيفه جي قبر مبارڪ کي کوليائون، مريد سولنگيء وارا جڏهن حضرت حذيفه جي قبر مبارڪ کلي ته ماڻهو ڏسي حيران ٿي ويا ته حضرت حذيفه جو ڪفن به 1100 سالن کان پوء صحيح سلامت موجود هو. جڏهن جسم اطهر کي ٻاهر ڪڍيائون. جسم اطهر کي ٻاهر ڪڍيائون. حضرت حذيفه جي چهري تان ان نقاب کي هٽايائون، ڪپڙي کي هٽايائون. ته ماڻهن جي ڏنديون آڱريون اچي ويون. 1100 سال پوء به حضرت حذيفه جو چهرو صحيح سلامت، جسم صحيح سلامت موجود هو. چهرو ائين پيو چمڪي جيئن چوڏهينء جو چنڊ چمڪندو آهي. حيران ٿي ويا ماڻهو. 1100 سال، 1100 سال زبان ۾ ٿا اچن. سمجهو ٿا نه ڳالهه کي ابا. سو سال ڪنهن جهڙي ماڻهو جي عمر آ به رٽائر ٿو ٿي وڃي. ها سائين سو سال جهڙي ماڻهو جي عمر آ به حال برا ٿا ٿي وڃن. پر توجه ڪجانء اهو انگريز جيڪو ڊاڪٽر يهودي موجود هو اڳتي وڌيو چي مهرباني ڪيو مون کي ڏسڻ ڏيو معائنو ڪرڻ ڏيو چيڪ ڪرڻ ڏيو آيو حضرت حذيفه جي اک مبارڪ کوليائين هڪڙي مشين سان اک کي چيڪ ڪيائين چيڪ ڪيائين چيڪ ڪيائين جڏهن مشين کي بند ڪيائين مشين کي پري ڪيائين فورن چيائين اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. پڇڻ وارن پڇيو، تون ته هندو هئين، تون ته يهودي هئين، ڪلمو پڙهي مسلمان ڇو ٿي وئين؟ الله اڪبر! اهو ڊاڪٽر چوڻ لڳو، مان واقعي يهودي هيم، هنن صحابين جا قصا ڏاڍا ٻڌا هئم، اڄ خبر پئي ته آيم، پر جڏهن مان هن جي اکين کي مشين هڻي چيڪ ڪيو آ، 1100 سال کان پوء هن کي قبر مبارڪ مان ڪڍيو ويو آ، مان سوين نه هزارين جيئرن ماڻهن جون اکيون چيڪ ڪيون هن، پر هن جي رب جو مون کي قسم آ، اڄ هن جي اک چيڪ ڪئي آ، جيڪا هن جي اک ۾ چمڪ آ، جيڪا هن جي اک ۾ دمڪ آ، جيڪا هن جي اک ۾ روشني آ. هزارين جيئرن ماڻهن جون اکيون چيڪ ڪيون هن، پر رب محمد جو قسم اڄ ڏينهن تائين اهڙي چمڪ، دمڪ ۽ روشني ڪنهن جيئري انسان جي اک ۾ به اڄ ڏينهن تائين نه ڏٺي آهي. نعري تڪبير. شان صحابه، عظمت صحابه، نعري. چئي ته واقعي هي به سچا هن، هنن جو الله به سچو آ، هاڻ انتظار ڇا جو ڪيان، ان جي ڪري ڪلمو پڙهي مان به هنن جو غلام ٿي ويس. مسلمانو! جيئن صحابه مديني جي مير سان نڀايو الله جو قسم توهان کي وقت آ. وقت اٿو، اڄ حق جا عالم موجود هن، حق جا عالم موجود هن. العلماء ورثة الانبياء مديني جي مير فرمايو عالم نبين جا وارث آهن. مسلمانو!